سلامونه درنو هیوادوالو لوی اختر مو مبارک شه. تاسو به د اختر ډېرې برنامې لیدلې وي خو دا ځل درته سعید شینواره داسې برنامه درکوي چې کلونه به مو هیره نشي. نن ما سره د یو واحد افغانستان تصویر په برنامه کې جوړ دی. زما ازبک ملګری صبغت الله سپیر را سره ملمه دی. زما هزاره ملګری ډاکټر صاحب نعیم افضلي را سره دی. زما تاجک ملګری نثار احمد صمدي را سره دی. دا هغه افغانان دي چې ما کله هم له دوی سره خبرې کړي، ناسته پاسته مې کړې ده. البته زه دوی سره کلونه وړاندې په کابل کې بلد شوی یم. ما دوی له ځانه زیاتره افغانان موندلي دي او دا مې په عمل کې د دوی لیدلي. ما د افغانستان لپاره د سپیر توی کړي اوښکې لیدلي دي. ما د افغانانو د خدمت لپاره د نثار احمد صمدي په امریکا کې توی کړي خولې لیدلي دي او ما د ډاکټر صاحب نعیم افضلي هغه اوښکې په خپله حس کړي او هغه سلګۍ مې په خپله حس کړي چې د افغانستان دپاره یې وهلي. ستړي مه شئ، په خیر راغلی. درې واړه ملګرو اختر مبارک شه. سلام به اجازه همه دوستایی که در جمع ما هستن، جناب صمدی صاحب، جناب افضلی صاحب، بسیار خوش شدیم. شینواری صاحب اکجان سلام احترام، انشالله خوب باشید. عید قربان مبارک باشه. عید دوستایی که در جمع ما هستن مبارک باشه و برای همه هموطنان عزیز که در داخل هستن، در خارج هستن، در هر جایی که هستن برایشان مبارکباد میگیم. عید خوب و خوش آرزو داریم. خیلی معذرت که رشته کلام ما آغاز کردم. دوستای دیگه بفرمایید. انشالله. افضلی صاحب. تشکر از برنامه شما شینواری صاحب عزیز. خوب شد که یک بار دیگه ما را در دنیای غربت یادآوری کردین و چی مناسبتی با میمنت است. ما هم به نوبه خودم عید قربان، عید ابراهیمی، عید وحدت و یگانگی، عید تسلیمی به امر الهی را اول به شما دوستای نازنین در برنامه و همچنان به ملت دردمند افغانستان عزیز و به همه دوستایم که ما را از این طریق میبینن و به خصوص به خانواده که از ما دور افتادن تبریک و تهنیت عرض میکنم. امیدوار هستم که عید خوب و خوش داشته باشم. نثار جان بخیر، خوش بیاین. تشکر. سلام شینواری صاحب، سلام به شما، سلام برای تمام دوستایی که در برنامه همراه ما هستن. خوشحال هستم همتون میبینم. یک سلام جداگانه به تمام بینندای عزیزتان. یک عید پر از خوش و پر از صفا و پر از صمیمیت نصیبتان. تشکر از اینکه مرا دعوت کردید. چند روز پیش من همراهت صحبت داشتم، گفتی که در این صحبت کردن بسیار خوب شده. من حیران ماندم، شاید خوب شده باشه. بسیار زیاد خوب شده. از سالهای 2013 که ما شما با هم کار میکردیم تا امروز معلوم میشه که پرکتس قوی است. گفته بودی که ما یک روز زنگ زدم، چطور بود؟ یک روز ما زنگ زدم، شینواری صاحب مجبور بود که ما فارسی گپ بزنه، نمیفهم چرا. ما احساس میکردم کس شیشته ولی سرش تفنگ گرفته که زود فارسی گپ بزن. ما خو تلاش دارم که همراه دوستا صحبت کنم به زبان خودشان، چرا که این تنوع افغانستان است و بسیار ضرور است که با دوستایی که صحبت میکنیم هم کلام میشیم، به زبان ازوا صحبت کنیم. نثار جان، زه راځم تانه د یو داسې افغانستان. ما سپیر جان نثار صمدي په کابل کې لومړی ځل چې زه راغلم کابل ته، نو لومړی دوست په کلید کې ما نثار جان پیدا کړ. نو بیا ما د سره تر اوسه پورې بیا دوی امریکا ته ولاړل، تر اوسه پورې زما ورسره دوستي وه. نثار جان، تاسې اختر فرق وینئ د افغانستان او د امریکا د مهاجرت اخترونو سره؟ شینواری صاحب، فرق عید در امریکا و افغانستان بسیار زیاد است. امریکا هم عید داره، امریکا هم نماز داره، اما محبت یا بگم یک صمیمیت خاصی که در وطن بود در اینجا نیست. چون همگی اگر عید در روز دوشنبه بیاید معطل میشن، در روز شنبه و یک شنبه هفته آینده تا بالاخره مردم بتونن وقت پیدا کنن تعطیل شوند. افغانستان یک محبت بود، صمیمیت بود، رخصتی عمومی بود، همگی به هم میرسیدن، با هم صحبت میکردن، میهمان نوازی بود. در اینجا نسبتا بسیار کم، بسیار زیاد. اولین عید در دیار مهاجرت چطور بود؟
و اولین اید اصلا نمیخواستم اید تجلیل کنم، به خاطر که هیچ چیز نبود. یگانه مسئولیت که من در تمام اید داشتم این بود که باید نماز برم پس بیایم. روز از کار رخصت گرفته بودم، نماز رفتیم، پس آمدیم، در خانه شده بودیم، وقت ما و خانمم بود، اولاد هم نداشتیم، اصلا کس دیگه در گرد بر ما هم نبود. کسایی که بود همشون در وظایف خود بودن. بسته روز سونی یکی دیگه سعی کردیم، بالاخره بر آمدیم، رفتیم لب ساحل گشتیم و پس آمدیم. اولین دفعه بود در زندگی در بهترین جای لب ساحل رفتیم و اصلا لذت نبردیم، چون دل ما اید میخواست، ساحل نمیخواست. زه سبقت سپیر ته راځم. ما د به یو بل ته اکاجان باندې خطاب کوو په دفتر کې. د سپیر افغانستان خو به هماغسې څه پکې پاتې دي او څه شي پسې خفه یې چې او چا پسې خفه یې چې نشته دی اوس؟ اکاجان عزیز، بسیار زیاد تشکر بازم از موسازای صاحبم یادآوری کنیم، در کنارتان هستن، از اونام تشکری کنیم که ما و شینواری صاحب بعد از سقوط با هم آشنا شدیم و زمانی که اونام برگشته بودن به دفتر با هم آشنا شدیم. دیگه روزای اول اونقدر نزدیک نمی شدیم، یعنی فاصلت بود، اونقدر مهر و محبت زیاد نبود. وقتی از شینواری صاحب که معرفت بیشتر شد و در کنارش اینا شعر هم میگن و اشعار خوب هم میگن، فوق‌العاده در او احساس خوب نسبت به وطن، نسبت به مردم در اشعارشان دیدیم. و همیشه که بعد از برنامه یا پیش از برنامه با هم صحبت میکردیم، یک حس حال هوای دیگه داشت. شینواری صاحب اینجا باید یاد آوری کنم که بسیار وطن دوست هم هستن و قد وطنش دوست داشتن. روزایی که میرفتن یادم میاد که بسیار سخت بود، مثل این که جسم انسان از بدنش روحش جدا میکنه، همونطور یک احساسی ما در وجود شینواری صاحب میدیدم که و افتخار رفاقت و برادری نصیب ما شد. خوش هستیم و همیشه هم این رفاقت سپیر جان کردین. کوم خوږلني د اخترونو پاتې ده په وطن کې؟ کله چې اختر راځي څو کاله وړاندې به چې موږ یو بل سره لیدل، اختر مبارکي مو ورکوله، هغې نه کوم خوږلني پاتې ده؟ بعد از دست دادن دوستا واقعیتش خیلی چیزا تغییر کرده، یعنی نسبت به اون دوره ها حال کم انگیزه کمتر شده در بین دوستا. یعنی با سقوط حکومت پیشین خیلی چیزا در واقع گویا سقوط کرده بود، ارزش ها و رفتارها اینا یعنی دوباره باز تعریف میشد و بسیار کم شده. همگی در هر جا پرت شدن و در هر گوشه افتادن، با مشکلات متعدد زندگی روبرو هستن، دست پنجه نرم میکنن، مخصوصا دوستایی که زحمت کشیدن، تلاش کردن و یک بخش زیادشان متاسفانه ما در حوزه رسانه هستیم میبینیم بیکار هستن، ولی با وجود از این هم میبینیم که تلاش میکنن که این مسیر برن. گذشته ها خوب بود، با هم دیگر زیادتر تلاش میکردن ببینن. حال این چیزا کم کم رنگ باخته، ولی ما جمعی از دوستا تلاش میکنیم که چی در عید باشه چی جدا از عید باشه هم دیگر رو ببینیم، بشینیم، مجالس بسازیم، چی مجالس فرهنگی میشه، شعر میشه یا مجالس رسانه‌ای میشه. برای حداقل تلاش میکنیم بهانه شود برای اینکه روح روان ما بهتر شود در شرایطی که به شدت واقعا هم سخت بیکاری را همه دوستا سپری میکنن. شما به خصوص خود شما زیادتر در جمع خبرنگارا دیدم نمیشویم. بعد از سقوط ما که میبینیم متوجه شدیم. چی اتفاق افتاده که زیادتر دوستا این راست است که زیادتر دوستا وظیفه خود از دست داده؟ خیلی از دوستا وظیفه‌اش از دست دادن. در همین چند روز پیش، حداقل 15-20 روز پیش، بخش دوستا
وظیفه‌ش کنن. دلیل اونش هم موضوع منابع مالیش خودش مطرح صحیح. ما خوب استعدادا بیکار هستن و هر جای صحبت میکنیم همه یکدیگر را به امیدواری در واقع پیشنهاد میکنیم و هم دیگر میگیم که صبر کنیم که اوضاع بهتر میشه. می قصه های درد و رنج را کنار میگذاریم، میایم به قصه های وطنی. انشالله برمیگردم بر خودت. ستړی مشي. بیا هم افضلي صاحب، له سقوط نه وروسته تاسې افغانستان کې هم پاتې شوئ او دلته هم راغلی. ما اورېدلي دي چې تاسو د افغانانو مجلسونو ته نه ځئ. ولې نه ځئ؟ ما اورېدلي دي چې ډېر زیات کناره کشي ملګري ټول راته وایي چې افضلي صاحب ډېر داسې کنارهګیري کوي، خلکو نه یوازیتوب خوښوي. څه وجه ده؟ آیا اخترونه هم نه لمانځي که څنګه؟ بیا هم سلام شنواري صاحب. مخکې تر دې ستاسو سوال ته راسم، هغه د وفاداري رسم په افغانانو کې همدا ده. یو ملګری، یو ډېر خوږ دوست ما ته یو شعر استولی چې دا شعر زه باید ولولمه. هغه هم د همدغه لوی اختر په اړه باندې ده. دا شعر دی وایي چې خوشا ذوالحجه روز عید قربان، شروع داستان عشق و ایمان، خواهی که تو را کعبه کند استقبال، مایی و منی را به منا کن قربان. امیدوار هستم که مایی و منی از افغانستان گلیم خود جمع بکنه، همه ملت در کنار هم قرار بگیرن. امیدوار هستم خداوند به برکت عید بزرگ، وحدت ملی و عدالت اجتماعی که یگانه درد ملت افغانستان است برای این مردم عنایت بکنه. ملګری شنواري صاحب، دوستانو، د تاسو خبرې د ټول تاییدوم. ولې داسې څه وایم؟ زه څوک نه لرم دلته. دا خاوره، دا هوا، دا انسانان، دا خوږ انسانان، دا متمدن انسانان، دا ښکلې آب و هوا، دا دونه خوند نه راته راکوي لکه یوه لحظه چې مونږ په کارتیسي کې ولو په هماغه د کابل په هماغه د زیمې په هوا کې چې ډېر کثیفه هوا وه، ډېره ګرځنه هوا وه، یا یوه لحظه ماته ارزښت نه لري لکه چې مونږ په د افغانانو کې ولو یا په کوټ سنګي کې. له بلې خوا ما درته ویل چې زه دلته څوک نه لرم، دلته کس نه لرم، یو خو مې کورنۍ ده، بل تاسو ملګري یاستئ. تاسو زما افغانان، زما ملت، زما دارایي، زما هغه څه چې زه پر تاسو باندې ډاډه وم، پر تاسو باندې په ډېرو بدو لحظاتو باندې ما تکیه کوله. زه خپل استادان دلته نه لرم. زه یعنې په دې برنامه کې خو ما له ځانه سره هغه کړی و، تعهد دا کړی و چې زه به احساساتي کېږم. نه خو راځي کله کله، او زه د احساساتو د کنټرولولو تابع یم، زه نه یم، دا نه خوښوم. دا اوس مې ټول افغانان زما سترګو ته درېږي، ټول اقوام زما سترګو ته درېږي. زما یوه پښتانه مور یو په قندار کې ده، لیدلې مې ده، ناسته پاسته مې ورسره کړی، هغه مې لا یادېږي. یو بل مور مې په کونړ کې ده، هغه مې لا لیدلې نه ده، خو له زامنو سره راشه درشه لرم. زما دوه تاجکي مورې مې یادېږي چې هغو په علوم اجتماعي پوهنتون کې په هغه علاقو کې اوسي. پوهان صاحب ایوبي، پوهان صاحب تنین ښځې دي، او همدارنګه زما یو ازبکي مور زما یادېږي چې هغو د جوزجان. وروره دا د مور کلمه هم سره یاده کړه په دې خاطر. او بل زما مور د خدای وبخښي چې په 2020 کې کرونا کې وفات شو. حداقل د هغه خاوره زه دلته نه لرم. زما لپاره افغانان ارزښت لري، زما لپاره وطن مې ارزښت لري. وطن لکه یو غټ مور، یو عمومي مور د ټولو افغانانو لپاره. او بله خوا چې ترڅو ګورو دلته اختر هغه اختر نه ده لکه څنګه چې نثار جان وویل. دلته هغه ارزښتونه، هغه معنویات په اختر کې دلته نه ده. دلته زمون اختر کله کله په رسمیاتو کې راسي، هغه لکه خینه بعد از عید میشه. بنان خینه بعد از عید باز زیاد کیف نداره، زیاد مزه نداره. ببخشید اگر من دیر گپ زدم. تشکر. برمیگردم برای خود که تو پشتو را یاد گرفتین. نثار جان خودم زیاد پشتو صحبت میکنین.
باید ما بشنوم که تو تو یاد گرفتی. بسیار سخت از بر ما یاد گرفتن دری، بسیار سخت بود. در کابل که بودم ما نمیتونستم، واقعا که من نمیتونستم با دوستا صحبت کنم، به خاطر که ما بسیار ادبیات فارسی را خوانده بودم، ولی صحبت کردنم یک هراس داشتم، یک ترس داشتم. هنوزم من ترس دارم و چون بین شما هستم من نمیتونم بگویم که ما هنوزم هراس دارم، ولی ما گپ میزنم. تو پشتو خودت یاد گرفتی؟ شینوار صاحب زما شپږ کاله په وردک کې تیر شو او دغه شپږ کالو کې د وردکي ژبه مې ټول زده کړه. دغه کله چې کابل ته راغلم دغه وردکي لهجه مې ترې لرې کړه، بیا دغه وشو خالص پښتو. نه د وردکي ژبه ډېر خوږه ژبه ده. خو بیا هم ستا خو سرګرنۍ هم پښتنه ده کنه؟ زما خسرګنۍ هم پښتنه ده او زما د ورور خسرګنۍ هم پښتنه ده. کور کې نیم پښتانه یو نیم تاجکان یو. ډېر جالب. نثار جان ته لږ راته په وردګي لهجه باندې وغږېږه، زما ډېره خوښېږي. د لهجه مې ډېره خوښېږي، د کندهار مې ډېره خوښېږي، د لهجې مې ډېر خوږلني لري. دا به م راته ووایي، خو دا راته ووایه چې لکه څنګه چې زمونږ افضلي صاحب خبره وکړه چې دلته ماته اختر خوند راکوي، وطن پسې خفه یم. یو شی راته ووایه چې ته په امریکا کې په څه شي باندې ځان بوخته یې چې کله چې د وطن ارزښتونه در یادېږي، د وطن یادونه در یادېږي، ته په څه شي باندې ډېر ځان مصروفه یې؟ زه به ستاسو د سوال د آخرني بخش ځواب به اول وایم. امریکا کې چېرته چې موږ اوسېږو اوس نامه خدا افغانان دومره ډېر شوي دي چې دلته ته ویلی شې چې دلته یو افغانستان جوړ شوی. دومره ډېر دي چې کله موږ د اختر لمونځ ته ځو یا د جمعې لمونځ ته ځو 2 ځله 3 ځله لمونځونه کېږي. هر ځل کې 2 ځله 2.5 ځله خلک لمونځ کې به ولاړ وي. موږ ساکرامنتو ښار سره ډېر نږدې یو او همالته ډېر افغانان ډېر شوي، دومره رفت آمدونه ډېر شوي دي چې بیخي ته به دا احساس کوي چې دلته افغانستان ده. دوکانو ته چې لاړ سئ د جاروی مزاري نه شروع تر سرمه او سپند او هر هغه شی چې تاسو نومولی شئ دلته پیدا کېږي. نو دلته دغه دومره افغانان چې ډېر شوي دي، بیا موږ ډېرې جوړوو، موږ سره کښېنو، شونشیني کوو د افغانانو د زموږ د کابل د وخت په دوره دغه په یادونه او سیاسي هغه اجتماعي او فرهنګي ایونټونه یا محفلونه جوړوي. اوس نامخدا امریکا کې ژوند داسې جوړ شوی دی افغانانو ته او مخصوصا کالیفورنیا کې چې ته دا احساس نه کوې چې کابل کې که دلته کابل کې خو بیا هم کابل کله نه کله یادېږي. او راغلو د وردک د ژبې هغه خبرې چې کوي که زه یې وکړم داسې ونه شي چې لکه داسې وښکاري چې دوی د هغوی رشخان وایم. د هغې دپاره شینواری صاحب صحیح ده. صبغت جان ما اینجا در آلمان متوجه شدم یکی از دوستایم هست پشتون جوزجان بود و هنوز اینجا با دوستای ازبک در کمیونیتی ها میره و در گروپ های ازیا میشینه و بسیار صمیمی هستن با یکی دیگر. ما از اونجا خبرهای خوش نمیشنیدیم، ولی اینجا که ما همی برادرای ازبک و برادرای پشتون میبینیم که بین خود چقدر صمیمی هستن. ما سوال دارم چرا اینقدر فاصله بین اقوام آمده و چطور اگر یک کسی از خودت بشنوم که چقدر ما نزدیک بودیم با هم؟ شینواری صاحب در مردم عام اگر در نظر بگیریم حالا 90% طبقه بالا که قدرت داره و چوکی داره اونا بحثایی هستن که در طول تاریخ آمدن فضا را خراب کردن، بین ما را یخن به یخن ساختن. ولی در فضای تحصیلی، در فضای کار خیلی صمیمیت ها را دیدیم. حتی شما در راه ها، مثلا ما دورانی که تحصیل هرات می رفتم راننده ها را می دیدم، مثلا
اونجا مسافرین از هر قوم بودن که همونطور که ما شما صحبت داریم، هیچ مشکلی با هم نداشتن، با هم نان میخوردن، با هم میگشتن، با هم پیوند رابطه خانوادگی تشکیل دادن و خیلی چیزا در بین ما بسیار یعنی شما یک تصویری در بالا میبینین، یک تصویری است که کلا حال امروز در صفحات مجازی میبینین که چه وضعیتی است. آدم رنج میبره، آدم واقعا میبینه که بر سر چی دارن بحث میکنن، میخوان به توافق برسن، ولی در پایین هیچ کس با هیچ کس ظاهرا که میبینیم در طبقه پایین مشکل ندارن، با هم در مجالس راحت میشینن، با هم دیگر سفر میرن، با هم دیگر در یک اتاق زندگی میکنن. دوران تحصیل حتما هر کدام ما شما تجربه کردیم، همونطور که از ما و خودت یا دوستای دیگه که در فضای رسانه با هم کار میکردیم چقدر با هم درد دل میکردیم، با هم آرزوی یک نسل، دستاورد یک نسل و یک نسلی که تغییر کرده با هم دیگر چقدر قصه ها میکردیم، روایت ها میکردیم و با هم دیگر احساس میکردیم که درد مشترک هستیم و باید همدیگر حمایت بکنیم. بارها از طرف تو اتفاق افتاده نسبت به من و دوستای دیگه این کار مثلا در حق ما کردن و ما تلاش کردیم که اگر از دست ما چیزی بیاید که بر از او پیشرفت از او کمک میکنه دریغ نکردیم، چون دیدیم که اینمی حس وجود داره. اما یک تعداد سیاست ها در درون ادارات شده یا دولتی و غیر دولتی یک چند نفر بازی کرده به خاطر اینکه چوکی را به دست بیاره، اما چوکی را برای چند روز اما به نفع شخصیش استفاده کنم، گرفته فضا را خراب کرده و همگی احساس کرده که این نسبت به ما برخورد مثلا چی شد، برخورد تعصب گونه شد. اینا در بالا 10% امی وضعیت است که ما را خراب کرده. روزی شوه که این 90% با همون درک خودش این 10% مهار کنه و همگی با هم دیگر، مثل این خیلی از کشورها همین لحظه دوست ما صمدی صاحب و افضلی صاحب در بیرون هستن، خود در آلمان هستی آمریکا هستن، میبینن چقدر اونا ساختن، کشورشان ساختن، خودشان ساختن و پذیرفتن، بر منافع کشورشان فکر کردن. وقتی تو درد میبینی احساس میکنن که خودش درد دیده و این تفکر اگر به وجود بیا همگی و این سخت هم نیست اگر ما بتانیم که نبگویم به بوتهای سیاسی در به قول اصطلاح اما اصطلاحش که میگه که هر بار که ما را فروختن به اونا اگر بتانیم نبگویم میتونیم موفق شویم. افضلی صاحب، ما همیشه برای فهم زبان پشتو خود پشتو صحبت میکنیم، ما از 100,000 نمره میتونم، خود به ما یک نمره هم ندادی و چطور یاد گرفتی زبان پشتو را؟ بسیار یک صحبت روان ما از خودت میشنم. وقتی که صحبت میکنیم ما حیران میمونم که از کجا اینقدر پشتو را یاد گرفته. دا شته چې د تاسو دغه سوال ځواب پښتو کې وایي. سوال په پښتو باندې د پښتو په سر باندې ده. اول خو تاسو کېدای سي پوهېږئ یا نه، زه د قرهباغ د ولسوالۍ یم، د غزني د قرهباغ د قرهباغ د ملي وحدت لپاره یو ډېر ښه بیلګه ده، یو ډېر ښه نمونه ده، یو ډېر ښه جای ده. هلته موږ هزاره لرو، پښتون لرو، تاجکان لرو، حتی هندوان هم لرو. خو کاش کوم یو څه بلوچستان درلودی یا نورستانیان یا نور اقوام. او بیا د خدای وبخښي زما نیکه د پلار لخوا نیکه دی د خروټو او د پښتنو هلته مرګ تېر سوی ده، کم هم نه، تقریبا 10 کاله 10 کاله د ظاهر خان داود خان په وخت کې. د سپینږیري اوس د منطقې سپینږیري چې دي که هزاره دي که پښتانه دي، خصوصا پښتنو ماته وایي چې نیم جانه موږ دې سم پېژنو، تر تا نه هم موږ ته خپله ښه پېژنو، ځکه وایي ته د ملک صاحب په غېږ کې وې، زموږ په غېږ کې ته لوی سوی یې، یعنې د ټولو اقوامو په غېږ کې زه لوی سوی یم، د سپینږیرو د منورو اشخاصو چې زما نیکه ته به تګ راتګ کوو. دا یوه خبره.
بله خبر داده سی خدای دې وکړي چې زه ډېر وخت ونه نیسم نه یو ورځ په کور کې سندرې مې اورېدلې بیا زما ادې راته وویل چې بچم یک خواندن خان قره‌باغی رو بان نو دا یې په ډېره خوږه زرګینه فکر راته وویل زتی مالولی چرا مادر جان آبای چرا گفت بچم خان قره‌باغی در عروسی من گفته هم دول میزد هم آشپزی میکرد اتفاقا فکر میکنم که عروسی پدر و مادر من یک عروسی بسیار جالبی بوده برای یک هفته دوام داشته مهمان ها از قندار از مزار شریف حتی از پلخمری از طالقان از جلال آباد اینا از کابل دسته های ساز آوردن به قره‌باغ به خاطر عروسی پدر و مادر من چون پدر کلان مادرین باز اونا چانگ تیل دولتی را زیاد اجاره میکردن از شمدان گرفته تا قندار و تا جلال آباد دمی طرف سمت شمال افغانستانه که اتفاقا چند وقت پیش هم دمی رابطه دکتر سید بشردوست چندین مسیج برای من رای کرده بود که گویا پدرش یاد از این کارا کرده و پدر دکتر سید بشردوست پدر کلان از همکاری کردن که باز رفتن ارزگان چانگ تیل ارزگان برش گرفتن. گپ سرازی است که حتی از قندار مادر میگفت که یک خانم پشتون با 2-3 تا دخترای جوانشان با یک 16-20 موتر خربوزه قنداری اینا در عروسی مادرم میاید به خاطر که شوهرش همکار پدرم بوده و بیچاره فوت میشه در قندار. بس این است که خب مادرم گفت که خان قره‌باغی وقتی که شما خواندنش میمانین اتفاقا تمام مخاطرات دوره عروسی یاد میاید. گفت زمانی که مرا پیش خود پدرت می آورد پایین میکدن گفت خان قره‌باغی کمرش بسته بود هوا هم گرم بود عرق میرفت از سر رویش گفت آمد دول گرفت گفته دول زد و دیگه شاگردایش میرقصید و همچنین دیگه مهمانایی که از بسیار جاهای افغانستان آمده بود گفت اینا آتن میکدن میرقصیدن گفت یک دول پاره کرد گفت بعد ملک بابت ملک سرورخان باشه گفت اینا آمدن یک کمپل سر دول از انداخت کمپل های ایرانی و زمان بسیار ارزش داشته بازیر گفته بود خان سه بسته باز گفته نه ملک سه دیگه دول میگیره تا 3 دول میزنه یادم پاره میکنه و پدرکلان یک کمپل سرش میندازه رو دول چهارم که میشه آخر مادر میگه سر روی شرق میرفت خود دول زدن هم خود زور میخواه باز گفت که خان قره‌باغی پدرکلان مرد آغوش میگه نه ملک سه تو پرید سماش پاش دول در قره‌باغی است پاش در پلی نکم نپریشت گپ سر از هست که وقتی در عروسی مادر ما هم شفقت شده باشه به نظرم برای من باز بسیار ناجوانی و نامردی است که شفقت مساعده بید بسیار خوب بسیار خوب طرف دیگه مد پانتون درس خواندیم در لیلیه بودیم همکارای نازنین از پشتونا داشتم در قسمت همکاری و کار که مشکل بسیار کلان بر جوانان افغانستان بود باور کنیم تا آخرین فرصت‌ها اگر شده اکثرا همین دوستای دیگه اقوام برای ما گفتن یا که بیاین نوبت کارتون همراه ماست اگه همین ما که از آرا باز همین پشتونا رو افغان میگیم همین رفیقای افغانای ما میگفت که از رگای راست داورد نوبت دموش به کار وکي جناب شنواری صاحب هر قدر شفقت اقوام افغانستان نسبت به خودم بگویم بسیار کم است بسیار کم است امیدوار هستم یک وقت جمع شویم و همین گپار زانو به زانو در سر تپای کابل بکنیم بخیر باش. یک دوست دیگر داشتم نعمت الله تنین او از بامیان بود غالبا از بامیان ما هیچگاه از دوستان نپرسیدیم که خودت از کدام ولایت هستیم باز یک همکار دیگه ما بود او در خانه خودشان کدام محفل بود یک جای رفتیم همکارا تمام همکارا فکر کنم کدام کسی را دستمال آورده بود باز نعمت الله تنین گریه کرد و بسیار سخت گریه کرد گفت که اولین دفعه است که بین دوستای پشتونا چی شدم نشستم و ما امرایش گریه کردیم یک فاصله دوری بود و یک احساس نزدیکت بود. نثار جان ما بر خودت متوجه شدم طرف خودت گاهی که من میبینم مسائل قومی در فیسبوک و در سوشل میدیا بروز میکنه بسیار گرم میشه خودت بسیار ناراحت میشین باز پست میگذارین در ضد همین نفرایی که میگن که مسائل قومی میکنن خودت چرا این احساس دارین چرا قهر میشین بسیار به قهر پست میگذارین چرا
شنوار صاحب، زندگی ما قسم گره خورده که اگر ما بخوایم به زوری گره را واز کنیم افغانستان رو به تجزیه میره. امین دقیقه به فامیل ما خودم از کابل هستم، خانمم از لغمان است، یعنی دو منطقه کاملا مختلف با هم گره خورده. این همونطور دوستای ما هستن که خودشان از لغمان است، خانمشان هراتی است، اینا با هم گره خورده. مجالس که ما میشینیم از ما خسر ما میجه همراه ما، پدر ما است، میشینیم صحبت میکنیم. دو صحبت های بسیار جالب و خوشایند میباشه که یک صحبت از یک طرف مملکت است، یک صحبت از دیگر طرف مملکت. یعنی قسمی که دکتر صاحب گفتن ما بسیار خوش هستیم با هم، بسیار ساعت ماتید است. یا قسمی که سپر صاحب گفتن امو 10% که کوشش میکنن که 190% غلبه کنن، اونمو درد میاره سر آدم که یعنی ما بین خود جور هستیم. ما چند وقت پیش یک محفل گرفتیم برای افغانایی که در امریکا فکر میکردن با چادر پیشرفت نمیکنن، خصوصا با خانما. یکی از دخترای مسلمان است که اینجا امروز ولی کالیفرنیا باعث مشاور کار میکنن، ما هم امروز اونجا همکار هستیم. ما اونا چادر پوش از دختر مسلمان هستن، اونا را آوردم شروعی امی محفل که تمام زنای افغان کوشش کردیم امروز با مردای افغان جمع کرده بودیم صحبت کنه، بگویم که چادر باعث پسمانی تا نیست در امریکا، کوشش کنین با چادر یا بی چادر محفل رو به پیشرفت برده. در اون محفل باز محفل قسم شعر و شاعری جور کردیم که هر کس سر استیج یک شعر میگه. یک شب شعر و موسیقی جور کرده بودیم، در مابین یک کینوت سپیکر هم داشتیم. اشعارهای پشتو، اشعارهای فارسی، نگفتن همون دوست ما و شما، دوست شریکی ما وصال نوری هم اونجا بود، یک شعر پشتوی بسیار قبول گفت. بسیار یک محفل خوشایند بود. اما شیر شکر که میگن شیر شکر بود. باز وقتی که یک نفر سر همچون محافل که خودت در روزمره همه تجربه میکنی و لذتش میبینی حمله میکنه و بالاخره میگه که نه شما مربوط اینجا هستین یا مربوط اینجا هستن باید با هم نبینیم، دل آدم درد میکنه. بله سبقت جان، من متوجه شدم در 20 سال طرفایی که تفرق افغانی میکنن اونا کار خود کردن، ولی کسایی که میخواستن یک افغانستان متحد داشته باشن فکر نمیکنین ما و شما مسئولیت های خود ادا نکردیم از لحاظ فرهنگی، از لحاظ متحد کردن ملت. مثلا ما جاهای رفتیم هنوزم ما میبینم پشتونا در یک جای جلسه دارن، تاجیکا در دیگه جای، اگر عیدم تجلیل میکنن، اگر نوروزم تجلیل میکنن، اگر روز استقلالم تجلیل میکنن. هیچگاه ما ندیدیم یا متوجه نشدیم یا کم متوجه شدیم که تمام اقوام در یک جای جمع شوند. این یک بی‌مسئولیتی نبود که ما کردیم؟ یک چیزایی که شنواری صاحب در 20 سال و بیشتر و کمتر که نقش بازی شد و کمی کاذب بود. بیشتر مثلا بحث وحدت ملی و بحث اینکه چند تا از کلانای از هر قوم کنار هم جمع شدن، دیروز در برابر هم بودن، بعد کنار هم. اما به یاد جمله یکی از بزرگا بود میگفت که امینا میان میکشن آدم ها را، بعد دوباره میان آغوش میگیرن و میخندن و ما این چیزا را دیدیم به شکل بسیار چی میگن نمایشی. اما واقعا که این زخمایی که حداقل بیشترش بیرونی بود، برنامه‌های بیرونی بود و برای افغانستان، ولی من دفاع کردن نتونستیم، ما خودمون نتونستیم یا نکردیم یا نتونستیم نموندن به دلیل اینکه میبینین چقدر پولای هنگفتی در راه مصرف شد، در تبلیغات مصرف شد. ما که مثلا 14 سال میشه کار رسانه از ابتدا به دنبالش بودم، درس خواندم، به این نتیجه رسیدم کار رسانه ما مثلا به یک مسیر درست نبود، اشتباه نبود. برای سرگرمی مثلا چی چیزایی جریان داشت، برای مثلا آموزش، آگاهی دهی، برای اطلاع رسانی ندیدیم مثلا چی چیزی پخش میشد و پخش میشه، چرا که به دست خود ما نبود.
و خودمون نتونستیم یک چیزی مستقلانه حرکت کنیم، آگاهانه و شعوری با هم بشینیم که این چیز به نفع مملکت است. اینی میتونه که نسل ما را آگاهتر بسازه، پخته‌تر بسازه و به مسیر بهتر حرکت کنه و سواد ما را، سطح سواد ما را در هر حوزه، حالا از رسانه بگیریم. رسانه بسیار نقش داره، از این به بعد بیشتر نقش داره و تا این مدت هم که میبینیم که شرایط دنیا را از طریق رسانه مخابره میشه، میبینیم که رسانه چگونه یک ابزار است و از این ابزار به درستی استفاده نشد، چون ما پروژه تولید نکرده بوده که مثلا اینی چیزا باید در اجندای بحث ما برای اینکه این مملکت پیشرفت کنه نبود. کودا پشت هم و ایره خودت هم حتما میپذیری و شاهدش بودی و به این شکل نبود. مثلا کسی که حالا به عنوان زعیم مملکت، کلان مملکت بر رسم بود، کلا درگیر مسائل استخباراتی و منطقه و مسائل که جدا از اینکه به ساختن ملت و ملت سازی باشه، به موضوعات فرعی مصروف بود. چون افغانستان همونطور یک جای در واقع طراحی دیزاین شده و ما نتونستیم که جدا شویم از اون مسائل و به پای خود، رای خود به مستقلانه حرکت کنیم. افضلی صاحب و نثار جان، ما یک قصه سپر صاحب براتون میگم. یک روز سپر صاحب تنها ایستاد بود و گریه میکرد و ما نزدیکش رفتم، گفتم برادر اکا جان چی گپ است؟ گفت که کشور از دست ما رفت. سبقت جان هنوزم برای افغانستان گریه میکنه؟ طبیعتا یک وقتایی است که آدم این است که مثلا اشک آدم بیاد در درونش وقتی میبینه انبوهی از مشکلات هموطنای ما را، چه در داخل هستند چه در بیرون هستند. مثلا شما میبینید که در آبهای یونان غرق شدن، در مرزهای ترکیه و اینا لطوکوب شدن بسیار بیرحمانه، در مرز ایران از پاکستان چقدر اخراج شدن و در درون ما میبینیم ما انسان هستیم و یکدیگر احساس میکنیم و میشه در سرک میبرایی، در یک مسیر حرکت میکنی، نوشته است در چهرهایشان اگر یک کمی آدم دقت کنه چقدر غم جریان داره، یعنی شادی نمیبینی. چی شده میگی که و امون نلسون ماندلا میگفت که آزادی برای من شخصی نیست، اتفاق نمیفته و همه باید برای تلاش کنن و آزاد شون. وقتی اینطور یک تصویر آدم ببینه، ما به مسائل نمیفهم سیاسیش و برچسب‌های دیگهش کار نداریم، ولی به عنوان یک هموطن در این خاک همگی مشترکاً در روز غم خود با هم بودیم، شادی خود با هم بودیم، با هم تجلیل کردیم و از آب و هوای این خاک استفاده کردیم. از امید بر بیواها یتیم ها حق اینا بوده که در بیت المال بوده، از بودجه اینا ما تحصیل کردیم. طبیعتا درد مشترک هستیم، با هم دیگر گره خوردیم و اگر ایره داشته باشیم، اگر اینکه برای از اینکه تمثیل کنیم ماش به سر شما کلا بگذارم، به سر دوستای دیگه کلا بگذارم و سیاست خدا بکنم، بازی خدا بکنم، طبیعتا همون قصه است که در گذشته جریان می داشته باشه. برمیگردم بر خودت. افضلی صاحب، یو واقعیت را ته راځه چې سپینې ووایو. پښتانه چې کینی په ټول افغانستان کې ټول قومونه زموږ هزاره ورونو ته ډېر خوشحالي وایي، دا ډېر زحمتکشه دي، ډېر ځانونه رسوي، تر دکتراو پورې زده کړې وکړي. خو تاسې به متوجه شوي یاستئ په استرالیا کې ډېره بده پېښه وشوه چې زه خپله دواړو لوریو ته ډېر خفه وم او ما ته ډېر دغه لوبه هم استخباراتي ښکاري. یا مثلا نزدېکت په ځای باندې فاصلې ډېرې شوې. فکر کوئ چې دا څوک وي؟ آیا هزاره ورونه رښتیا هم د پښتنو نه په دغومره کچه باندې خفه دي او که نه یو بل څوک دی، دریم لاس دی چې ډېر خطرناک دی او هغه د ټولو اقوامو ترمنځ فاصلې ایجادوي او پرله پسې ایجادوي؟ شمال صاحب، دا موضوع متاسفانه ښه موضوع نه وه، زما لپاره هم ډېر د تاسف وړ موضوع وه. په بشپړ کې له ما نه لارې ورکې وې چې زه به څه ووایم.
خو څه ملګري چې له ما سره په تماس کې وو چې دا څنګه ده لکه دغه سوال چې تا وکړو داسې مثلا ما نه هم سوال کوله ما ورته ویل ما لږ به ورته انتظار واوسو چې مسله څنګه ده وروسته چې ما وکتل څه ملګري نه څه مهار واخیستله ویې وویل یو څه کسان دي د دواړو خواوو چې دا حدس وهل کېږي چې دا نه پښتانه میشت د افغانستان ده او نه هزاره میشت د افغانستان دا یو څه کسان دي چې لکه پاکستان کې اوسېدلي دي بدون د دې چې د افغانستان اوسنی حالت د افغانستان ملي مصالح په نظر کې ونیسي دغه کار ته لاس پورې زه که چیرې دا مسله نه وي خو افغانان دې متاسفانه له افغانستان نه وتلي دي افغانستان متاسفانه د بحرانونو د ناخوالو لکه مور دا ورده دا پرله پسې د مبارزې کول کېږي زما هیله دا ده چې هر هغه څوک چې خپل ځان د افغانستان ګڼي هغه باید د افغانستان اولیا مصالحو ته باید پام وکړي داسې خبرې دې ونه کړي چې هلته تاثیر په افغانستان کې واچول سي هغه که چیرې دوی که چیرې په امریکا کې ده په استرالیا کې ده په اروپا کې ده هر چیرې ده ځکه زموږ او تاسو ریښې په افغانستان کې دي که ریښه خدای نخواسته ضرر ومندله بیا هغه باغ هغه ونې هغه هر شی سیوي دي هر بوټی سیوي هغه بیا بچیږي هغه بیا خرابیږي زما نظر هم دا بله نثار جان همین سوال ما از خودتم دارم برادرای تاجیک فکر میکنم ما که میبینم در سوشال میدیا بسیار از پشتونا خفه هستند فکر میکنن که تمام دوستای برادرای تاجیک ما همی فکر دارن یا یک گروه بسیار کوچک این فکر میکنن و چی مشکل در بین پشتوناست که برادرای تاجیک ما ازشان ناراضی هستند شینواری صاحب بین پشتونا مشکل نیست بین تاجیکا هم یه افکار نیست تاجیکا من خودم یک تاجیک هستم خانم ما پشتون هستم ما اگر کدام مفکوری خراب بر پشتون داشته باشم ما سر فامیل خود می داشته باشم یک قشر بسیار خرد هستن اما قشر هستن که خدا به شکل از اشکال چی به جهان دنیای مجازی بگویم خدا مشهور ساختن اینا هستن که هر کدام از یا یک طبقه خاص را در زیر و کامنت کردن دارن و اینمی 6 8 10 15 زیاد بگیری 50 نفر هستن که بالای زمین زده رئیستن ما یک قصه بسیار جالب دیگر ارسم میکنم پیشتر از سپر صاحب پرسان کردین یک قصه یادم آمد کار میکردیم البته ما یاد نکنم مال گذشت در رادیو کلید کار میکردیم دوستان نامش یاد کرده میکنم یکی از دوستای ما یک کامنت یک پست نوشته میکرد در پشتو فرض مثال دیگه که دمو داخل نیوزروم با هم یک جای بودیم به زیرش یک کامنت بسیار زشت میداد که نه این گپ دکتر غلط است بازی چون نیوزروم یادتون است کل ما یک جای شیشته بودیم بی خود دار میداد نه بچه میته یک جواب تا دادم بازو پس میگرفت یک جوابش میداد نگه بخوان آنا ما پس جواب تا دادم و باز بالاخره وقت چاشت میشد میگه بیا که خیبر نان بخوریم این دو نفر با هم یک جای دست به دست میرفتن نان میخوردن تا خانه تمامی نوشتایی که کده بودن در قالب تاریخ برای مردم در فیسبوک باقی می‌ماند. ایره کسای دیگی که میرفت میخواند ایره بین جنگ پشتون و تاجیک میخواند در حالی که همین دو نفر با هم دور بود یک دک همخانه نان میخوردن در عین وقت ولی در یک چهره کاذب را به خود اختیار کرده بودن اونم چهره کاذبشان باعث شده بود که این تفرقه ها بالاخره دامنه خورده شد و مردم جدی شود ما فکر نمی کنم هیچ تاجیک و یک گپ دیگر را ما براتون بگویم آنقدر که پشتون از وضعیت فعلی ضربه خورده تاجیک و هزاره و ازبک نخورده تمام ما ضربه خوردیم تمام ما هیچ کس از یکی دیگه که وضعیت نیست فکر کنم خوب است ولی از بیشتر ولایت هایی که پشتون نشین هستن بسیار فعلا قید هستن هیچ چیز کردن نمیتونن مکاتبشان واز نیست و چیزایشان واز نیست ما فکر نمی کنم که هیچ قوم
بالای قوم دیگه کدام انگشت انتقاد بالا کنه بدون امو چند نفره. صحیح، تشکر. سپهر جان، خودت هم همین وضعیت میبینین، چی احساس دارین از همین وضعیتی که فعلا به وجود آمده؟ والا وقتی آدم این فضا را میبینه طبیعتا درگیر این فضا میشه، هم در درون خود و از خود میپرسه میگه چرا به حال روز ما رسیدیم و ما در واقع اما اشتباهات کدام گناه های خود ما میپردازیم. یعنی نسل ما و شما حداقل به فکر این می بودن که حالا یک برای ساختن کشورشان سعیم می داشتن، ولی همگی بیکار هستن، در هر گوشه نشستن، برای هم دیگر تاخت تاز میکنن و اینا از این بزرگایی که گذشتن رفتن و از این راهی که آمدن هیچ درسی گرفتن نمیشه. اینی مرا به یک نقطه امید داره که چرا ما هنوزم یک بار فکر میکنم غبار صاحب در کتابش نوشته کرده بود که افغانا گفته بود با خون غسل میکنن هر بار و بعد همو کفن کونه خود میپوشن، این مسیر ادامه میتن و ما نتونستیم وقتی نسل نو میبینیم که افکار اینا با دنیای مدرن با دنیای نو آشنا است ولی با من گذشته سرگردان است. گذشته را نتونستند. اگر ما نسل ما نتونه با هم کنار بیایه، با هم نتونن به یک توافق برسن در به این مرز، به این جغرافیا، فکر میکنم نسل بعد ما همین قصه ادامه می داشته باشه و کشورهای قدرتمند و کشورهای که نمیخواین افغانستان روش کنه اونم حق دارن که نمی فضا ادامه پیدا کنه. حقشون است. باز بر سر ما به قول و به اصطلاح آمیانش کتک زده حکومت هم میکنن، کتک زده ما را سرگردان هم میکنن. اون هر کدام ما در هر کشور مهاجر شدیم، فرق نمیکنه. ما اگر داخل باشم ولی احساس میکنم که با شما همدرد هستم در بیرون. این دوری از وطن ما یک شب با خودتم شنواری صاحب چند بار صحبت کردیم. خیلی از دوستا با ما گفتن که بیرون شو، نه فضایش هست نه فرصتش هست، نه این حال کار برات نیست، یک جا کار میکردی اخراجت کردن دیگه، برای چی مانده که تو برش تلاش میکنی؟ ما یک شب همونطور با خودم درگیر بودم، میگفتم بالاخره همین دوستا، بسیار دوستایی هم هستن که نزدیک هستن، آدم گپش رد کردن همین و گفتم بالاخره ما یک تصمیم بگیرم. همونطور یک تصوری که سرم در بالشت بود، تصوری این که در داخل هواپیما هستم و از این کشور جدا میشم، همونطور از جای خود خیستم، گفتم بر من احساس خوش نبود که جدا شدم از این کشور. من مطمئن هستم که برای همگی شما که در بیرون هستین و همونای از ما هستن همین تصور است و هرگاه هم صحبت میکنیم میگن که ما اگر اینجا $10,000 هم پول پیدا کنیم ولی اگر همونجا یک لقمه نان ما پیدا کنیم، یک جای مناسب برای کار، زندگی و آموزش مسائل مساعد باشه، وطن خود از هیچگاه ترجیح نمیتن و واقعا وطن است و همه ما به این باور هستیم که ولی ای کاش بتانیم که این حالی که زخم خوردیم، این حالی که سرگردان شدیم، آواره شدیم، زخمی شدیم، جان باختیم در مرزها و در مسیرها، اگر ما نسلی نتانیم بازم ما قصه کهنه را تکرار کرده رفتیم در یک چرخه باطل، اونمو میشه که چیزی تغییر نمیکنه. اگر امکان داره اگر ادبیات خود در اگر از همدیگر قصددار هستیم، از همدیگر حق میخوایم، با یک ادبیات درست بخوایم، امکان داره که بتونیم همدیگر قدر کنیم. ډیر مننه. افضلي صاحب، ډیر ملتونه دي چې حکومت دولتونه دي، ملکونه دي، هیوادونه دي چې الته زمونږ نه ډیر قومونه یو بل سره اوسېږي، خپل ژوند کې د افغانان هم چې هر هیواد ته لاړ شي الته نور خلکو سره ژوند کوي، خپلو کې سره سات نه تېرېږي. یو فرضیه موجوده وه چې موږ سپورټ کولی شي چې
فوق العاده موږ را نږدې کړو او نور مو هم نږدې کولی شي. دا خبره ولې ټارګټ شوه د سپورټ لوبغاړو باندې نیوکې وشوې؟ هر سپورټ کې چې په هر چا موږ ته لاسته راوړنه راوړې هغه مو وځپه. جناب شنواری صاحب، صحبت‌های دوستان ما شنیدم، بسیار گپ‌های خوبی بود. در قسمت مسئله سپورت و محبوبیتش در جامعه افغانستان وقتی که ما تعقیب کردم بسیار جالب بود. زمانی که همین قهرمان از این قوم‌های هزاره سکته قلبی کردن، آسایی بیشتر، خب قوم‌های هزاره به شمول خودم چون از خودم بود حتما، اما احساس قومی از زودتر آدم تحت تاثیر میندازه. ما در فیسبوک خودم از همه اقوام دارم که حتی اما کاور فوتوی خود عکس آسایی مرحوم مانده بود. شاید بهترین و پرتأسف‌ترین مطالب را هم دیگه اقوام نوشته. چرا ما به تبع جدایی زیاد کاملا میشه که افغاناز هم جدا شود؟ فکر میکنم یک ایده از کسایی هستن که میخواین یک بیزنس بکنن سر نسل موجود، حتی سر آینده افغانستان، فقط به خاطر شهرت خودشون، فقط به خاطر مفاد خودشون. شما بیاین در طول 20 سال ببینین، دوره 20 سال جمهوریت یک ټیکه‌داری عام تام جریان داشت. و نام قوم تمام امکانات میگرفتن، جای از یک سر قوم مصرف بکنن زراندوزی میکردن و اگر بیایی این یک نسل دو نسل پیشتر هم یعنی ټیکه‌دارا رو شما برین به لحاظ دارایی و خانوادگی اینا رو حلاجی بکنین، واکاوی بکنین، اینا فقیرترین مردم بودن یک ایدهشون، اما امروز داراترین مردم است. از کجا کردن اینا؟ به طور مثال ما یک چیز میخوایم امروز پیشنهاد بکنیم بر نسل خود من. فکر میکنم سپیجان بود یا سبات بودن مسئله نسل گفتن، مسئله از موضوع نوشتم کده بودم. بیاین نسل ما و شما اصلاحات شروع کنیم. اصلاحات از خود ما شروع میشه، از خود شروع کنیم. جای از اینکه به جان همدیگه، به یخن همدیگه بفتیم. به دلیل از اینکه اینقدر فضا ملتهب ساختن، اینقدر افغانستان متاسفانه مثل یک مریض مزمن در حالت بدبختی کشاندن که اگر ما هزاره یک دو جمله شاید به سبک تیزتر اگر ما برای پشتون نوشته کنیم که او در حقیقت شاید یک قسمت از دردایشان دوا بکن، دردای اجتماعیشان سرشون خوش نمیخوره به دلیلی که ما هزاره است. همچنان اگر پشتونا برای ما نوشته کنه یا دیگه اقوام شریف افغانستان، ما پیشنهاد میکنیم که بیاین امی ریگ خرمن خود بچینیم، یک مدت این کار بکنیم، این تمرین بکنیم. ما سر کسایی که بر طبل نفاق از قومای خودم است، هزاره خودم است، ما خودم هزاره هستم بادیر نه، مثل که دنیش روزا یک بحث راه انداختن سر مسئله نمیفهمم تاجیکا در کجا بودن، بامیان از تاجیک است، از هزاره است، بدخشان است، کی بود است. او برادر فعلا اولویت ما به بحث است. آیا فقر، بیچارگی، بدبختی، مشکلات سیاسی، در خانه ماندن دخترها، آیا این مسئلهش حل شده؟ که شما آمدین یک چند تا یک آدمای محدود دو قوم این دفعه میخواین در مقابل همدیگر بندازن. خب از طرف دیگه چیزی که به درد ما میخوره که ما را یک جای میکنه هیچ سر از فکر نمیکنن. همین مسئله که سپورت تیم کرکت چی بود که سرش نکردن، یا حتی امی جوانایی که امروز فقط نام افغانستان اونا میتونن به دنیا بگیرن و از آدرس از اونا نام افغانستان گرفته میشه، اما اونا هم دیگه تقسیم میکنن به قوم ما. من فکر میکنم راه حلی است که نسل ما و شما یکی، همون نسل که نطفهشان در شکم مادر در جنگ منعقد شده، در شکم مادر بزرگ شدن، متولد شدن، بزرگ شدن و ما داریم پیر میشویم در جنگ. اگر ما و شما یکی تمام بدبختی های جنگ با پوست و گوشت خود از شکم مادر تا امیالی احساس کردیم، محکم استاد نشیم، یک دست استاد نشیم،
تا که نقطه پایان به همه بدبختی های افغانستان برای نسل های بعدی گذاشتن نشه، نسل ما مسئول ترین نسل در قبال افغانستان خواهد. انشالله. ما امیدوار هستم و خواهش دارم که نسل ما مسئولانه عمل بکنن، قطعا عمل بکنن و جدی عمل کنن. بله. سلامت باشید. سلامت. نثار جان بحثم ختم میکنیم. انشالله که وقت بسیار کم مانده، باز دیگر روز هم یک صحبت داشته باشیم. پیام خودت چی خواد باشه برای ملت افغانستان؟ پیام ما امی اکوی دکتر صاحب گفتن ما می صدای از اینا رو میخوایم اکو کنم. واقعا نمیگه باید شوه ما خود ما باید اولین قدم بگذاریم، باید اولین کار بکنیم و هر قدر که میتونین مثبت اندیش باشین. در منفی ترین روزگار دنیا یک کار مثبت بپالین و بالای اونمو کار مثبت فشار برین و بالاخره از اونمو یک کار خوب حتما ببرایم. همین پیام است. ډیره مننه. سپهر جان روسته پیام بم واخلو. فقط در ادامه صحبت های هر دو عزیز ما از خودگذری نکنیم، نبخشیم، بخشندگی نداشته باشیم، حوصله نداشته باشیم و برای اینکه نسل بعدی ما به یک مسیر بهتری کشور ببره یعنی نزدیک نشیم. امکان نداره که اوضاع تغییر کنه و دعا میکنیم که بخیر به اون روز برسیم. با همه اگر با همین نسل میرسیم چقدر قشنگتر است و بهترم میشه. ډیره زیاته مننه. زما یو دوه ټیک سته که وخت وي اجازه به خاطر به برکت همین عید فقط 3 نقطه رو میخوایم به عنوان یک خواهش خودم اضافه بکنم. اولی است که هموطنای عزیزیم، هموطنای دردمندیم، هموطنای عزیزیم که شما همیشه یگانگی و یک پارچگی خود حفظ کردیم. در این عید که فقر و بیچارگی در افغانستان به اوج خود رسیده، همسایه های مستحق خود فراموش نکنید. خودتون یک لقمه کمتر بخورید و اونا رو هم در دسترخوانشان چیزی بانیم که حداقل احساس بکنید که عید است. دوم، از همه جوانای افغانستان، از بزرگای افغانستان، از بزرگایی که با هم موافق و مخالف هستند به خاطر نجات افغانستان، تمام مصلحت‌های شخصی، تنظیمی و حزبی خود قربان مصلحت ملی افغانستان بکنن، سر از یک گریبان در بیارن. و سومی که از مسئولین امارت اسلامی خواهش میکنم دروازه های مکاتب و پانتون برای خواهران ما، برای دختران سرزمین ما زودتر باز کنن تا افغانستان حداقل در عرصه علم بسیار به عقب نمانه که عقب ماندگی علم بسیار زود جبران شده نیست. و در آخر یک بار دیگر از همه دوستای خود، به خصوص نسل خود، به خصوص جوانای افغانستان میخوایم که زرون سر یو کرو او راسون سر ور کرو دا کانی بلالو نشی، دا بوتی به روان شی. افغانستان میتونست. امید افغانستان آباد و سربلند. ډیره مننه. یو پوښتنه به درنه بل هم وکړم. افضلي صاحب تا شعر ویل په دې وروستیو کې د 3 کاله سکوت نه وروسته د څوک چې مهاجر شوي دي، بې وطنه شوي دي، یوه سندره دوی ژړوي، مرګ حالت ته رسوي. کومې سندرې سره تا افغانستان سترګو ته نیغ ودرېږي او ژاړې ورته؟ در سال 76 ما گریه کردیم بر افغانستان زمانی که ما در ایران مهاجر بودیم. سال 77 زمانی بود که داوود سرخوش و زمان آمده بود ایران مصاحبه میداد، کنسرت میداد. ببخشید ما 2 روز پیش از نوروز میخین میبر آمد نظرم به خاطر کلنج بریم پیدا شده بود، تکلیف معده بریم پیدا شده بود. من این موضوع رو نوشتم کردیم در فیسبوک. مامایم گفتن که نه صبر کن کنسرت داوود سرخوش تیر کنیم باز بریم. زمانی که در کنسرت داوود سرخوش رفتیم، سرخوش در اصفهان کنسرت داد، بسیار افغان آمده بودم، از تاجیک، پشتون، ازبک، هزاره همه آمده بودن. همه استادیو پر شده بود. زمانی که داوود سرخوش شروع کرد که افغانی وارث و ایرانی، شما فکر کنین که تمام استادیو یک دفعه گریه شروع کرد، چون کلمه افغانی در ایران
یک فوش بسیار زننده است برای هر افغان و یا هر افغانستانی که یک بس دیگر نو راه انداخته متاسفانه. به هر صورتش دوستای عزیز یک جای شویم، افغانی باشیم افغانستانی باشیم از افغانستان هستیم. پشت بحث‌های زیاد نگردیم که واژه ها درد افغانستان دوا نمیکنه جز دیدن واقعیت های بسیار دردآور، فقر، بدبختی، جهالت، مشکلات فعلی. ببخشید که من زیاد گپ زدم. سیبقت جان ما از خودتم سوال میکنم ولی کوتاه جواب میخوایم. کدام آهنگ به گریان میارید برای افغانستان؟ یک آهنگی که از ما تو با هم شنیدیم از گودرزازه بود و ما از تو خواستم که را معنا کنی و واقعا اون مرا تکان داد. اونمو یادم از همیشه به عنوان مشترک از دوستی ما تو فکر میکنم یک بار دوبار شعرهای خودت هم خواندن. نه شعرهای مرا نخوانده. خواه نثار جان دی ورځو کې د کیانوش رحیمي سندرې ډیر خلک وژړول د افغانستان لپاره. کومه سندره دې وژړی؟ کاملا ما جواب که در مغز فکر کرده بودم امی بود. امی آهنگ آخر که کیانوش خوانده کابل ویرانه که من بسیار دیر بعد یک آهنگ پیدا شد که یک دفعی مخصوصا گریانه که در جریان آهنگ میکنه او بیشتر انسان میگریانه و واقعا آهنگ پردرد است. ما اتفاقا امی دو شب پیش بود با هم صحبت میکردیم با کیانوش جان، بسیار یاد کردیم. واقعا تنها یعنی فکر میکنم 15 ترند موسیقی شده بود. بله. خودش کرده بود و واقعا دوباره همه را مثل اینکه بیدار کرده باشه و همطور یک آهنگ بود. من برش پیام خود دادم، بسیار تشکری کردم. واقعا ما باید بگویم کدام آهنگ مرا به گریان میاره؟ دوست دارم این وطن تنگ اوره. او را عملا تکرار کنین. دوست دارم این وطن را تنگ اوره خاکی اوره. ماغی اوره. سلیمان رای قصص. ډیر زیات من درې واړو چې قیمتي وخت مو ماته راکړ او راټول شو. زما افغانانو ته پیغام دی چې موږ څلور واړه په یو ټغر راټولېدی شو او باور وکړئ چې دغومره خوږه دوستي چې زما د دې څلورو واړو سره ده تاسې تصور نشئ کولی. هر یو افغان همدومره مسؤلیت لري چې خپله دایره کې د ملګرو 4 5 6 نور اقوامو نه صمیمیترین دوستان پیدا کړي ویې لري. موږ که دغسې یو بل سره نږدې نه شو نو د دښمن هغه دسیسې چې د افغانستان لپاره یې جوړې کړي دي خدای مکه بالاخره نن نه سبا نه بل سبا بل سبا نه بل سبا دا رښتیا کیدی شي. زموږ ضرورت د یووالي دپاره دی. که موږ نه ټیټ فکر والا خلک د خلکو د بیلولو فکر کولی شي او هغوی دې ته شپه ورځ کار وایي نو زموږ سترګې ړندې دي، زموږ ګوتې شلې دي او زموږ قلمونو کې رنګ نشته چې موږ د افغانستان د خلکو د یووالي دپاره کار وکړو که څنګه. ډیره مننه. په دې باندې ټول باید سوچ وکړو. دا اختر مو نیکمرغه. تر بل اختره مو بیا په خدای سپارم چې بل یوې ملي وحدت سمبول برنامې سره حاضرېږم.